کھولیا حسین نے کربل چ راز۔ نذر میں اللہ دی ہاں، میری او نیاز۔ اللہ نال ویکھ ذرا، اللہ نال ویکھ ذرا، رشتہ حسین دا ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین۔ حسینی بندہ ٻولے بس، دوویں ہتھ لہرا کے یار۔ ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا۔ میرے حسین بس اے کم تیرا اے، اڄ توں تیرا ہویا جو جو میرا اے، اڄ توں تیرا ہویا جو جو میرا اے۔ ویکھیا خدا نے جدوں، ویکھیا خدا نے جدوں خرچہ حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا۔ بس آخری شعر سݨا رہے ہیں۔ تمام سادات اور سٹیج تے جنے وی علماء کرام ٻیٹھے نے، انشاءاللہ ہتھ ساریاں دے اٹھ جان گے۔ اے شعر ہی ایسا ہے۔ ہاں، دنیا دے غماں کولوں جان چھٹ جاوے گی، کمر دکھاں دی پل وچ ٹٹ جاوے گی۔ کیویں؟ حر وانگوں بݨ آ کے، حر وانگوں بݨ آ کے منگتا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا۔ حر وانگوں بݨ آ کے، حر وانگوں بݨ آ کے منگتا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا، ایویں تے نہیں، ہر پاسے چرچا حسین دا۔ جڳ سارا کھاندا پیا اے، جڳ سارا کھاندا پیا اے۔ جیڑھا کھاندا ہے صدقہ حسین دا، آخری واری دوویں ہتھ کھڑے کرے گا یار۔ جڳ سارا کھاندا پیا اے، جڳ سارا